اسہ علاقہ سے ٹی اسہ قصاب اس ئس۔ قصاب تینا سخاوت نا وجہ غان بھاز زیادہ مشہور ئس۔ دا مخلوق نا مدد ءِ کریکہ۔ ہرا بندغ کہ داڑا مدد خواہنگ کہ ہناکہ، دا اودے دو خالی الیتویکہ۔ یعنی دا مخلوق نا ہر کاریم ٹی بسکہ۔ ہندا وجہ غان علاقہ والاک داڑتو بھاز زیادہ محبت کریرہ اور دانا بھاز زیادہ عزت ءِ کریرہ۔ ہندا علاقہ ٹی اسہ پین بندغ اس رہینگاکہ، ہرا کہ بھاز زیادہ امیر ئس، لیکن مخلوق داڑان نفرت کریکہ، انتئے کہ دا کس ئنا مدد ءِ کتویکہ۔ اسہ وخت اس دا امیر انگا بندغ دنیا ءِ الا، دا علاقہ والا بندغ آتیان بھاز کم اونا فاتحہ غا ہنار۔ اور دا علاقہ والاک اونا بارو اٹ ہیت کریرہ، پائے اخسو کنجوسو بندغ اس ئس، زند اٹ تینا کس ئنا مدد ءِ کتوے۔ عید دنیا الا ہنا، کاش کہ دا مخلوق نا مدد ءِ کریکہ۔ داسہ دا پیسہ غاتے تو تینا قبر آ دپک۔ غرض اونا مذاق ءِ اڑائفیرہ، اونا برائی تے بیان کریرہ۔ ہندا وڑ منہ دے گدرینگا۔ داسہ علاقہ والاک نوٹ کریر کہ قصاب داسہ کس ئنا مدد ءِ کننگ ٹی if. ہرا بندغ کائک ای آ تہ، گڑاس خواہک ای آن تہ، تو پائک کنتو افک۔ دا علاقہ والاک قصاب آ ہنار، پاریر نی امرو جوانو بندغ اس اسس، نی کل ئنا مدد ءِ کریسہ، علاقہ ٹی نا تعریف ئس، نے کہ مخلوق دعا خواہسکہ، لیکن داسہ نی کس ئنا مدد ءِ کننگ ٹی افیس، انت وجہ ءِ؟ دا قصاب پارے، پائے دے پائک کہ ای نما مدد ءِ کریٹہ۔ تو علاقہ والاک یات تسر تہ کہ نی دن ننے پیسہ تسسہ، ننا ضرورت آتے پورا کریسہ۔ قصاب پارے، ای نما مدد ءِ کتویٹہ۔ مدد کروک انگا نما ہمو امیر انگا بندغ ئس۔ ہرا وخت آن کہ او دنیا ءِ الا، داسہ کنتو اوخسو پیسہ اس اف کہ ای نما مدد ءِ کیو۔ ای ہنداخس کٹوہ کہ سہب کنا شام مریک اور شام کا سہب مریک۔ ہرا وخت آ کہ علاقہ والاک دانا ہیت ءِ بنگر تو افسوس کریر کہ کاش نن او بندغ نا جوانی تے اونا زند ٹی چائسنہ، لیکن اونا جوانی تے پہہ مننگ کتوین۔ پاننگ نا مقصد دادے کہ بھاز وخت بھاز گڑاک اور بھاز بندغ آک ہرا وڑ ننے نظر بریرہ، اوفک او وڑ مفسہ، اوفک اوکان بھاز مختلف مریرہ۔